Bonjour, Sbah al Khair, c'est Guiss mon anniversaire. Je me dis que c'est une surprise. Impossible de faire une surprise, je me fais rassin. À chaque fois, je me dis que la fac ou la vie est faite. Je vais vous dire que c'est une vie qui est. Voilà, je dis c'est Well. Hussam Akassi. Je dis c'est Well, fait fort, c'est une fois que je vais vous dire. الجاطو نوال واه دير لي الجاطو لوروب لا كونفيدراسيون انت مثلا انت تيوا دير الجاطو ديريكت سوريا دير جي ايوا نيا باين ايوا انت شيت خاوتي نانا هات اي مش ديما ربعه يعني عندي اربعه ديال الناس ماكسيموم اربعه
راني تيجي جوايز انيفيرسير او تشاكو تشم القط هاي جوايز انيفيرسير اي زك كي غني زك جوايز انيفيرسير عيمك جوايز انيفيرسير صحي يا يروح تعمل تفكير